میݙے پیار دے بارے کال مٹا، میݙے خواب کوں خوب سجیندا ڳئے۔ پیتا دارو اس میݙے دردیں دا، میݙا ہر ہک درد مٹیندا ڳئے۔ جاوید میݙا حج ثابت تھئے، ہتھ ݙے کے ہتھ چمویندا ڳئے۔ آکھیس آ وے کانواں سݨ حال میݙا، اوکوں منت نال سݨائی آویں۔ آکھے آ وے کانواں سݨ حال میݙا، اوکوں منت نال سݨائی آویں۔ اے موتی ہن میݙے ہنجھوں دے، اوکوں ہار بݨا کے پوائی آویں۔ پاتی خون جگر دا چنج اچ سئیں، ایہو تحفہ پار پچائی آویں۔ کݙاں ڳالھا لیسی برکت کوں چن، ایہو ولدا جواب لکھائی آویں۔ کجھ ٹور ودھا ایں چوک تے آ، کجھ ٹور ودھا ایں چوک تے آ، تیݙے بھالے وچ اساں لاتھے ہیں، ساݙو بھال نگاہ ایں چوک تے آ۔ جیڑھے سڑدن تیں توں ایوب سڄݨ، اوہے لوک سڑا ایں چوک تے آ۔ جاوید اوویں رل پیار کروں، کروں ول کڑوا ایں چوک تے آ۔ آکھے دھمی دھمدے پنݨی کاسا چا، ݙوہیں پنݨے نال چلاویں۔ دھمی دھمدے پنݨی کاسا چا، ݙوہیں پنݨے نال چلاویں۔ سخی در کھڑکا کے خیر منگی، سب جان دا حال سݨاویں۔ ڈھئے پیرے بکھ دے ویݨ کریں، بکھے ٻالیں کوں چھکواویں۔ ݙیوو محسن نیر چا پوہ پالا، کل راݨے ٻال لکھاویں۔ کل سخی جھڑک کے آکھیا ہے، پٹ کیڑی یار فقیرا۔ میݙے گھر آئے مہمان توں پن گھندیں، اتے بھر بھر ݙسکار فقیرا۔ تیݙے میلے کالے کپڑے توں میکوں آندی اے خار فقیرا۔ اٹھی ونڄ محسن توں پار وسا، متاں جھلے مار فقیرا۔ فقیر کیا کہندے؟ او اڳے تیݙا حکم سخی سر اکھیاں تے، پٹ کیڑی جا بدلا گھنسوں۔ جھڑ گاج تے کانباں پور ݙیسوں، ایہو سوچے ٻال بچا گھنسوں۔ نال ݙٹھے ٻیلی محل تے ماڑے کوں، کجھ خان گھروں پن کھا گھنسوں۔ اڄ رات دی محسن مہلت ݙے، پرہ پٹسی کڑیاں چا گھنسوں۔ تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، میݙی جان بچا ہک واری ول۔ اکھیں سکدن تیݙی بھال کیتے، اکھیں وچ مونجھ نساری ول۔ اوویں رہساں تابعدار تیݙی، میݙی سئیاں کر سرداری ول۔ میکوں کہیں دولت دی لوڑ نہیں، ہک توں جاوید لشاری ول۔ آکھے کاسے دا ونڄ یار کوں آکھیں، بھا ٻال ٻیٹھی جھڑکا نہ۔ آکھے کاسے دا ونڄ یار کوں آکھیں، بھا ٻال ٻیٹھی جھڑکا نہ۔